rap1.net. Yeah. D&D داركي دافيلون. يعني بالبداية لما نزلنا بأول diss أنا وداركي، ليش ضغطتوا من عندنا وسبيتوني وحكيتوا علي وحكيتوا على الولد؟ يعني بس قولوا لي شنو سبب الانضغاط هذا؟ When we collide, there's no place to hide. We're getting neutralized. It's the wrong side. We shatter their minds while we shooting blind. The countdown now, it's your time to die. You know me, I'm the ace. Face your fate. Back, you'll need to evacuate. Enemies fabricate, expired data date. Hot like an eagle, I'm the leader of the heavyweight. I'll never hesitate to terminate the fucking face. I'll just reach 'em like a tourist. Fuck 'em, then I detonate. They'll never get a place on the top. مهما صاروا. A rapper seven seas. I'm on a Jack Sparrow. I aim the barrel, get the enemies on their knees. Locked with the steady shot by the Glock, then I squeeze. لما صعب تريد تقارن لان العضل لا تجادل. حط بكفه الكل بكفه، تشوف الوزن يصير معادل. كأنك من ال advance او ال fans واني ماكيافيلي. مهما تخلي او تعلي من مقامك ما تصلي. تريد تصلي انت حاب هذه النكتة انا مسامع. علاقتك بالراب مثل الكعبة والجامع. ضجة راجع حضر كوف ذاك rapper prophet. لو نفرض انت على القمة، then I'll wipe you off it. ذي فوفت فيك مشكلة والمشكلة solved it. قسم ما نندم، سبنا ما نهتم. انا الراب ودم ملثم و9 ملي مالتك محتم. اصوات طلقات shooting with it كأنها rhythm. استحالة راب عالي اذا ترجاله تشوفه وقع من عليكم، اعلن اتكاله. صديقي طبعا يوقع اذا هو group فاشلين، يعني شو تسوي لهم؟ Yeah. راجعين نكمل هالمسيرة انا وصاحبي بيها، مسيرة تنضغط من عندنا، قول لي شنو تاليها؟ group كم group مصلحتي يوم انا بعد نفاق. نكست راية الله اكبر، مثلت العراق. من بيكم انت كفو او ماخذ لونه بجدارة؟ تشوفوا وجه الثاني تبعث من عند الحقارة. لوكم بالوكر real، خلف الله على المقيم. صادقتوا وتلوقتوا وتلزقتوا يا للمهارة. المهارة بالترفيع والحقيقة انتو فاشلين، واذا نزلنا سوية ليش انتو المضغطين؟ حالة الثبات كل community كنت ردي فيها، اعطوني اثبات هذا ال one community مستحقيها. هذه الساحة بكلكم تصعد لو ما انت تغني بيها. كل كلام راح اقوله يقلب عليها واطيها. واحد شايف نفسه المتنبي بقوة كلماته، ما يعرف ان حسين رفعت وفشل من فشله. لازق لي باسلوب واحد، لا منوع بستلاته، لما الترفيع لون advance هذا برز انجازاته. اما هذاك الثاني اللي يدعي ال old school، انكسر خاطره لما عرف نفسه يغني new. كلكم تحجون علي وبضاري، لا مو معقول، لا معقول، حتى غيرتوا عز اصحابي علي. اللي يصدق حكي الناس للاسف ما عنده كرامه. النفاق بيكم طبيعه وماخذ اكثر من مقامه. واحد يحكي بضار الثاني، يقولوا ليش وقت تكبرون؟ والكبر مو بالعمر، يعني رجاحة العقل. خليك انسان متواضع على الاقل، خليك انسان متواضع على الاقل. شبيك يا اخو الورعانه؟ جيب الخصم هنا. اخت اسمها فلانه، ما قلت اني اسمها، ما اخون الامانه. دلونه بمكانه، خلى جر ذانه وما يطول لسانه. دار بي زمانه وهسه فات اوانه. مبروك الاهانه، مع الف سلامه، يلا جر من هنا. مع الف سلامه، يلا جر من هنا، مع الف سلامه. وبالاخير حاب اوضح لكم شغله، اذا حكيتوا علي او ما حكيتوا علي فانتوا كلكم واصغر اظفر برجلي، ما تهموني. Yeah. Peace out, bitches.